الله وافزي محمد أمامي وألي خلفي والفاطمة فوق الراسي والحسن يميني والحسين يساري هؤلاء حساري حسار أهلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا أرحم صلوات هو بلند اللهم صل على محمد وعلى محمد مجلس دی قبولیت واسطے بلند آواز دے نال درود پڑھو اللهم صل على محمد وعلى محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری یا مولا کائنات محمد اور آل محمد دا صدقہ بانیان مجالس دی اے پوری وچھائی مالک قبول فرماوے مالک رزق حلال رزق کثیر عطا فرماوے سب دکھ پریشانیاں مالک دور فرماوے مالک اتفاق اتحاد نصیب فرماوے ساڈا پڑھیا تہاڈا سنیا سائی قبول فرماوے امام زمانہ دا جل ظہور ہوئے پاکستان سلامت رہے مالک بندیانو ایمان دے اے خلوص دل نا پاکستان نو چلاون سب تو سونا ہے پاکستان مالک انہاں نو صحیح معنی تے چلاون دی توفیق عطا فرما پاکستان دے دشمناں نو برباد فرما دہشت گرداں نو برباد فرما صلوات پڑھو نوکری شروع کری أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين الصلوات الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وآل الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين بشمع أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم الصلوات يا أيها الإنسان ما غرك بربك الكريم الصلوات الله بے مثلے بے مثال ہے اندا ثانی کوئی نہیں اندا شریک کوئی نہیں او خالق ہے او مالک ہے
رحمان رحیم کریم اے کلو نا محمد جڑن اے اون دی مخلوق ہیں اللہ دی وڈی شان ای ہے او 14 دا خالق ہے 14 دی وڈی شان ای ہے کہ انہ جیا اللہ ہور بنایا ہی کوئی نہیں تے بخت والے اساں جنہ انہ جیا ہور کوئی نو منیا ہی کوئی نہیں ساڈے ای رہبرن ای پیشوائن سب کچھ اہن ای چاہوین تب بخت لگ دین ای چاہوین تب بندہ رولوین دے تو انہا دے صدقے بنائی اللہ کائنات انہا واسطے بنائی اللہ آکھے اگر تین نہ بنائیں دا تو میں کاشا نہیں بنائیں اپنے محبوب نو آکھے کتنے محمد ان او پاک رسول نے دس دیتے کلو نا محمد انہا دے جڑے ہیں سارے محمد ان تے انہا دا مقابلہ جڑا کرے او شیطان ہو دے ٹھیک ہے نا اے اللہ دے امر ان اے واجب ان انہا دا نور ہک ہے پاک رسول نے فرمایا علی تے میرا نور ہکے علی تے میرا شجرہ ہکے نور ہکے جو ایک کاپی ہے کتاب انو بندہ اتھو درمیان چو کٹ دے وے این جا این تے بندہ آکھے آئے واجب ہے تے آئے مستحب ہے کی سمجھیا بندے میں اتنا ہی شعور نہیں جائے گیا بندے واجب ہیں تو دو میں واجب ہیں مستحب کرنے نہیں ای اگے ڈر تو حالات ایسے رہن ڈر تو لکھتے رہن چونکہ مولا علی نو بندے بھونک دیا سچی گل تے اے بندے نبی نو کوئی نہیں منیا ہے من دے تے جو نبی منگیا ہی او دے دیں دے نبی جو دکھایا ہے اونوں من لے دے نبی جن بھجایا ہے اونوں سدے دے نہیں ای رول ہے نبی نو کوئی نہیں منیا اچھا یہ جڑا نبی علی جن ولی اللہ دا اعلان کیتے تے انہا دی رسالت بچ گئی ہے بندے انہوں یہ بھی خار آئیے انہا نبی دا جنازہ ہی چھوڑ دیتا ہے دفنے لئی کول کوئی نہ علی جن ولی اللہ پڑھ نہیں اوکھا ہے بندے چھوڑ وئی دے من نہیں اوکھا ہے بندے دشمن بن وئی دے لیکن من نہ تے میں اگلے دن علی جن ولی اللہ جو میں نو نجف چو ملے ہے مولا دے حرم چو خیرات میں او پڑھے میں پتہ ہی کہ بڑے عرصے بعد انہوں میں سڑے اتھے کہیں ہور تا راج ہو گئی یعنی تقریباً 30 سال بعد میں اتھے مجلس پڑھی وقت انہوں سمجھے بھی ہون ادھا توڑ کوئی نہیں ناتے ہے ڈرتا ہے وقت انہوں شبیہ آن دی شبیہ لائے کے آگئے ہیں علی جن ولی اللہ چھوڑے میں کیوں چھوڑا میں خرات منگی نجف مولا دے حرم اچ بے کہ میں کہ نشانی ہی لیسا علم دی خیرات ہی لیسا تے انجے میں مولا کوئی نہیں اٹھی ہونا دو کتاباں تے ایک تسبیح ایک عالم دین نے میں نو آکھ دیتی تے فرمایا میں نہیں دے رہا میں تا بادشاہ مدہ حکم ہے اس نے بے 100 حدیث علی جون ولی اللہ واجب ہے مستحب ہوندہ تا رسالت خطرے چ نہ ہوندی ٹھیک ہے نا سب کچھ لکھوئے اگر کہنو ثبوت لوڑو ہے تو میں نالے چاہی بدو ہوں ٹھیک ہے نا میرے کل ویک لے سلوات ہو بلند آوازنا قصیدہ میں بی بی پاک دا پڑھنے سیدہ دی عظمت دا پڑھنے انانو جاندہ تہے اللہ اسا تا صرف منہ ڈالے ہیں نوکر ہیں انہ دے تے جڑا کوئی سر کل انہ دی عظمت بیان ہو سکتی اسا ایو ہی ڈس رہے ہیں اسا پاک محمد اور ان دی اہل بیت دی پارٹی ہیں اچھا تے اسا جڑے انہ دے تابدار ہیں بھاں میں کوئی چٹا ہے کالا ہے انہ دا جڑا تابدار ہے ان دے ہی تابدار ہے جڑا انہ دا دشمن ہے ان دے اسا دشمن ہے گل پردے چھ نہیں جان دی
اساں کر چھوڑی اگا شاہ جانے تے راہ جانے ہے خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ کسی کو نہ آئی ہے فاطمہ پتہ نہیں بندے کی سوچیں دن کریں دن بس میں اپنے وارثاں دے بارے خیال رکھدا تے او آپ وارث ہیں میری ڈیوٹی لائن میں او کرنی بندے تھوڑے ہوئے بھاویں ڈھیر ہوئے میں نہیں پرواہ چونکہ اتنے سائیں آپ خود موجود ہوں دے تے انہاں دی موجودگی پر نہ کوئی سوکھا نہیں بندے تک چلا کی کروائیں دے او کریں انہاں دی اپنی قبر میری اپنی تو میں شیر سنانا چاہنا اے پوری کائنات پاک بی بی دی ممنون ہے لیکن دوے منے دے نہیں اسا منے دے ساڈے تے بڑے احسان ان سیدہ دے انہاں سارے احسان چوں ایک سناونا چاہنا احسان کم نہیں ہے یہ بنت رسول کا احسان کم نہیں ہے یہ بنت رسول کا خیال کر کے او تو کھڑا ہی تے کہی کیا احسان کم نہیں ہے یہ بنت رسول کا زمین پلائی ہے فاطمہ واہ واہ جیو یا ہاں ٹھر ویسن جڑا شیر میں اگلا پڑھنے لگا واہ واہ آقا محمد مصطفیٰ فرمایا جے میری بیٹی نو تکلیف دیتی اس میں محمد نو تکلیف دیتی جے میں محمد نو تکلیف دیتی اس اللہ نو تکلیف دیتی ٹھیک ہے نا بندے نہیں کھلوتے نبی دی دھی تکلیف نال ٹریے اچھا راج حسین چوکھا دور رہ گیا معیشت اگت وت انہاں دی حکومت ہے نہیں اجنٹے تو انہاں دے ایک پتر نے حکومت آ کرنی ہے بڑے دہشت گرداں دا پتہ لگ وے سی کیا کر دین آقا نو اتنی پیاری آئی دھی پاک بطول سیدہ طاہرہ صدیقہ جدا کہیں سفر تے ونجنا پہلے دھینو ملنا وقت سارے نے مل کے اینڈ تے دھینو مل کے ٹورنا سفر جدا سفر تو واپس آوے نا پہلے اپنی بیٹی نو مل دے میرا آج تو واپس آئے واہ واہ سپیکر تیرا کیا بات زبردست چلے زندگی ہونی آقا میرا آج تو واپس آئے سیدہ نے سفر نامہ پوچھے آقا نے دسے میراج سے پلٹ گئی آقا نے خود کہا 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 سجدہ سے آگے آپ کی شاہی ہے فاطمہ واہ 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 جیو جیو سلامت رہو ہن صحابہ کرام بسم اللہ میں بات پر دینا بات سنا بھائی معراج سے پلٹ کے یہ آقا نے خود کہا معراج سے پلٹ کے یہ آقا نے خود
صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ سانو ہی سنائیو سڈیا جوا سبت بولے ملاقات کیسی رہی پوچھنے سجن ملاقات کیسی رہی ایک لفظ سامع ایک لفظ ذاکر اس وقت میں ذاکر ہاں تو سامع سنن والے میں پڑھن والا اے گل تا اتھو دی ہے آقا کل صحابہ پوچھ دن گل معراج دی آقا محمد مصطفیٰ نے فرمایا سامے بنا میں عرش پہ ذاکر بنا خدا واہ واہ صدقے سلامت رہو سامے بنا میں عرش پہ ذاکر بنا خدا سامے بنا میں لیکن ساری رات سنائی افا جی ہاں بسم اللہ زندگی سلامت رہو سلامت رہو یا علی مولا علی علیہ السلام دی ولایت قبلہ اللہ دی ولایت ہے جی ہاں جی ہاں کوئی انج خاص ہے گل جی دی سمجھ نہیں پی آتی بندیاں نو جی ولایت علی نہ ہوے نہ اللہ قبول کیسا کرے گا نہ پاک محمد قبول کیسا ہر سے منہ تے ماری لے لو اپنی ہر سے ولایت علی علیہ السلام اتنی ضروری ہے کہ تے میں اگے ہمت کردا تے پڑھ ویندا تے ہن میں ہر سے ڈٹی کھلوتا ٹھیک ہے نا کیویں کیویں نہ پڑھا جڑے ولایت دے دشمن ہیں مخالف ہیں ولایت علی دے چونکہ ولایت علی اللہ دی ولایت ہے اگلی گل کرا تب بندے برداشت نہ کرے سن ہاں یہ ہر کدائیں عرش تے لو قلم کرسی تے جنت دے اٹھ دے اٹھ دروازے تے لکھو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ ٹھیک ہے نا اور یہ سارا لکھا ہے ہر شے قائم تا ہے پتہ نہیں مولا علی علیہ السلام اتنا کیوں ضروری ہے جڑے ولایات دے مخالفین انہاں میں کہ ہن تا تو دشمنی کر لے سو لیکن اٹھ کے کرے سو میں شرم کیا کرو ولایت کے من کرو شرم کیا کرو جیو بعد چہرے تے بہارا نہیں آ گیا تخت جزا پہ رب نے بٹھائی فاطمہ واہ واہ بسم اللہ آباد رہو زندگیاں زندگیاں جڑا شیر ہن پڑھن لگا اللہ گواہ ہے انہاں واسطے جڑے کدی نہیں بولے دل پانچ بارہ چودہ ران دن انہاں واسطے کچھ بندے نماز پڑھ دن تے پڑھ دے شمر آلی انہاں دے نال میں گل کیتی ہے لعنت نماز کرتے ہیں اس پر نماز میں لعنت نماز کرتے ہیں اس پر نماز میں لعنت نماز کرتے ہیں اس پر نماز میں لعنت او کون ہے جس نے بھی تیری شان گھٹائی ہے فاطمہ واہ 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 یا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سارے بندے بسم اللہ نہیں پڑھ دے تے سارے سونی نہیں سکدے
میں دس یا سنی مولوی میرا دوست ہے ہاں بھائی وہ بسم اللہ نہیں پڑھ دے میں کہ کیوں نہیں پڑھ دے انہاں فرمایا انہاں دا وڈکا نہیں پڑھ دا میں کہتے وڈکا کیوں نہیں پڑھ دا ان جنے پتہ لگ گئی بسم اللہ دی بے دا نکتہ علی اوزا کیا بھائی لڑیے علی نال تے وقت نماز علی دا نا پہلے پڑھی او تاں چھوڑ گئے میں کہ ایسا علی والے ہیں کوشش میری یہ ہے جو میں اتنی سمجھ آونے بھی ایک قصیدہ کیڑی شاید جو ہے تو ایک کیڑی شاید جو میں ہر شاید دے گوں ہر قصیدے دے گوں ہر نات دے گوں بسم اللہ پڑھ سا جڑے سڑ دے نوں ساڑا تا سہی جڑے ٹھر دے نوں ٹھارا تا سہی بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم ٹھرے ہو پہلے سڑ گئے نہیں میرا دین علی ایمانی علی میرا دین علی ایمان میرے سر وکھرے نے آپ پہ لگ دیں ہاں میں کئی گول سکھن گیا قدرتی ہے میرا صرف ارادہ بے سونے دا ذکر سونا کرنا اور ہی کوشش کرے نا میرا دین علی ایمان علی پڑھیا قرآن علی پڑھیا قرآن علی پڑھیا قرآن علی سڈا مرشد کامل سڈا مرشد کامل ہے پیر ملنگا کلمے وچ شامل ہے واہ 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 نہ جو منے سن تکے ہو سی نہ منن کدا نہ منن مولا علی نو نہ منن انہاں دی مجبوری ہے چونکہ مولا نو صرف انہاں مننا ہے جنہاں مننا ہے انہاں نہیں مننا جنہاں نہیں مننا تانوں ہی پتہ ہے تے مینوں ہی پتہ ہے رسول پاک دس گئے کہ میرے بھرا نال محبت پیار او کرے سی جڑا حلالی ہو سی تے دعا حیدر بہادر ہو گیا بھائی اگلی گل کرن دی کیڑی لوڑ ہے تساں ہی جان دیو میں ہی جاندا پاک رسول نے فرمایا علی نو اللہ جاندا ہے تے میں محمد جاندا
بس ادھے کو میرا نام ہے تواڈا میرے سعودی دا مبارک نے نام مولوی اور دا کوئی نہیں ہے یعنی ساڈا نام جو وچ کوئی نہیں بس ساڈی کی اوقات ہے اکھی ایتھے علی ہے تے ایتھے کوئی نہیں ساڈا حق ہی نہیں بندا جدن دی حدیث پڑھیے میرے دل میں واقعہ لایا مشتاق شاہ موقع مل گئی ہن آ میں کہ میں آیا تے میں ان اکساں نہیں علم جہان تے جہلان کیا ہے دردا معیارے نہیں علم جہان تے جہلان کیا ہے دردا معیارے میرے پیر امیر علی کی ہائی ارشاں تو تلوار ہائی ارشاں تو تلوار ہائی ارشاں تو تلوار ہاں بھاوے علم تے ہتھ رکھوا میرا بھاوے قسم چوا لکھوارے بھاوے علم تے ہتھ رکھوا میرا بھاوے قسم چوا لکھوارے جڑا منکر ہے در سب در لاکھ دی لعنت ای لعنت دا حق دار او لعنت دا حق دار او لعنت دا حق دار اے قول نبی دا ہے اے قول نبی دا ہے او شخص حرام جڑا دشمن علی دا ہے یا علی یا علی ہائے کریے صدا وا مگیے دعا وا بس نبی دا گھرانا آوے امام زمانا کریے صدا وا مگیے دعا وا بس نبی دا گھرانا آوے امام زمانا کریے صدا قدم قدم تے شلا ہووی خیر تیری خیر کریے سجا ماں دو پتر لاہور دی ملکہ دے ایک نہیں دو دو پتر ای عالم والے دی بھیڑ علی شہنشاہ دی دھی سب تو زیادہ رولی اور زندہ دفن تو ون احترام نال ون سلام کر تری گلا سن سی میری سے بہت بڑی شانہ والی اچھا سڑیے نہیں آ پتران دی مکان جلون مخدوما جدے پتران دا مسائب پہ پڑھدا آدھا پیاں دو پتر لہار دی او ملکہ دے جدا نکھڑ گئے پیو ماں تو رائے رول دے ظلم دی نگیری ویچی آدھا رات کو بھول گئے بسم اللہ بلوی بلوی آدھا پیاں ودی موت گلے دیئے ابا لاکھو ملے موت کو مر دریا تو جدا کس گئی جوڑی مسلم دی گیا چھوٹ بکیا سیدات بسم اللہ ایک پنجا سالہ دا ایک ستا سالہ دا شیو سنیو دریا دا کنارا دریا فرات دا کنارا کوفہ دے نزدیک دو سیدن لاہور دی ملکہ دے پترن محمد ابراہیم ظالم دا زلفاں ہاتھ شہزادیاں دی زلفاں سیدہ دے ناج نمار اللہ عمر دائی پہلے اس اپنے حبشی غلام نو آکھے تو مار سیدہ نو اتھے جا کے مارا سائتے کر دے او دریا جتو موڑ کر دے اللہ کے ٹرے حبشی غلام
وڈے سیدہ کے حبشی تو نمار تو تین دا غلام پر تین پتہ نہیں ایسا کون ہے اسا مدینے آلے پاک محمد رشتہ دار ہے نالے تیریاں شکلاں اوندے مؤذن نال ملدیاں کیڑا مؤذن آدن بلال حبشی آدم بلال دا رشتہ دار تو سا کون آوازاں دے مدینے آلے پاک محمد رشتہ دار ہے پیر چم گیا دے معافی دی ویا ہے کان کار کے ٹر جایا صدقے صدقے جوانی نصیب ہو والا انہیں ہائے کرنا لے ہو تو اڈی ہائے تو لگ دے کہ بی بی پاک پہنچ چکے مکان واسطے اچھا حبشی مجالس المنتظرین کھڑا پڑدا حبشی دریا چھلانگ لائی دوسرے کنارے تے ٹر گیا لیکن حارث نو دھمکیاں لائیاں میں تینو زندہ نہ رہن دیسا ادھے مار دے میں سید تا نہیں نہ مارے میری جرات نہیں واتس اپنے 18 سال دے جوان پتر نو آکھے تو ماں اے لے کے ٹرے ہن چھوٹے سید آکھے وڈے بھرا نو ویر ای جوان دی جوانی ڈٹھی مینو ان دی جوانی تے ترس آیا جوان حیران ہو گیا مارنا میں ترسے کرے دن یاد ہے بچو کنے گل کیتی نے سیدہ دن تین پتا کوئی نہیں جیندا کلمہ پڑھ دیو اسا اوندے رشتہ دار ہیں تو سن مرے سے ساری زندگی جہنم میں جل سے اسا نہیں چاہندے تیری جوانی جہنم دے کم آوے تینو جوان دتے سانو اپنا جوان یاد آ گئی اون دی وی ڈاڑی لاندی پئی آئی اون دا نام علی اکبر اون دے بابے دا نام حسین بادشاہ اس جوان دا دل چھوڑ گیا اسی چھلانگ لائی دریا چ دوسرے کنارے جتھے نو کرے اتھے چلا گیا ہن حارث صاحب ودے اور زلفہ جھت پئے ادم ان یقین ہو گیا میرے بغیر تو ان کوئی نہیں بنے دا سیدہ دن مار نہیں مریندہ کیوں یاد ہے انعام دلال 2000 پچھے اس ظالم نے حارث نے لاہور دی ملکہ دے دو پتر مارے 2000 نہ مار اگر تو سانو مدینے لائے ونجے نا کئی ہزار کئی لکھ تینو مل سن اسا بھیڑا کولو تینو یمنی دور لائے دیسا اما کولو تے مامیاں کولو تینو جاگیران لائے دیسا نہ مار یادہ نہیں مرے سا سیدہ دن سان بزار جے ویچے اسا یوسف تو گھٹ قیمت نہیں بٹے دے ادھا نہیں یہ گوشی آدھا دن سیدہ دن زندہ ابن زیاد کل گھنوان ادھا نہیں جدو میں ہی مارنا سیدہ دن چلو مارنا ہی تا اسا وڈی بارگاہ جا رہے دو رکعت نماز پڑھن دے یادہ پڑھو جے فیدہ دے دی دے مٹی نال تو یمم کر کے نماز پڑھی نے نکے نکے ہاتھ دعا دے چاہ کہہ دن تو آکم الحاکمین اس ظالم تے ساڑے درمیان فیصلہ آج کری اور اسے دن حارث قتل ہوئے اسے من دریا دے یہ وکرا موضوع ہے میں مقصد تے آوا سیدہ نماز مکائی ظالم زلفہ چھات پایا جلدی کرو چولے لاؤ سیدہ دن مارنا جو ہی مار کیوں چولے لہے نئے ادھا بس میری مرضی اے جھنکا دیتین وڈے چولا لالے چھوٹے دے ہاتھ کمبن ظالم چاٹ ماری وڈے بھرا برداشت نہیں کیتا اوہ جا چمیے جتھے تماچا لگ گئے بھرا دا رخسار چمکے سیدہ دے پر انا للہ اللہ چا چولا رہ ویکھ نہیں سجنا دا اسا جی نے ماں کو نہ مل سنگ دے نہیں ماما مدد کو صدقے چھوٹے بھرا وڈے نو کیڑا جواب دتے ہاتھ پہ گیا دبیرنو اے جھنکا دے دے میں تھوں گاڈ نہیں کھل دی میں دا بدان کھڑے اے لر نا میں کو رب دے نا تے پوچھ دے بھی رنے
آہے چالا کی صدقے صدقے بسم اللہ میں کو رب دے ناتے صدقے ماں پچھ دے ویرن آہے چالا کی ستر تمہیں ہون پڑھنی ہے لہ گئے چولے ظالم آکھیا پہلے کیڑے مری ونے وڈے آکھیا مینوں مار چھوٹے آکھیا نہیں پہلے مینوں مرے سے یہ منظر مسیب بنے کھلوتا ہے حرم وچ داخل ہوئے ہوئے اگے ایتھے ہی ہن کونے چ اس سال کونے چ لائی ہوئی نے او تصویر ظالم دی شکل ویکھ کے ڈر لگدا ہے بچے نوں ایڈی ظالم شکل ہے دی اچھا میں بڑا عرصہ پہلے جتنے تے میں مسیب نام گیا کتاب جو سر جھکاون لکھو ہے تو میں ڈٹھا بے اربا چ سر ان جھکوین دے ایتھے تلوار مرے دے لیکن وڈے سید سر ان جھکا ہے میں سوچیندا رہا ان کیوں جھکایا دوویں بھرا کلے آئین چھوٹے بھرا پترا دی یادین ان سارے سواس جھکایا آخر دائیں میں چھوٹے بھرا نو ویدا رہا جدو ظالم تلوار ہوا چ لہرائیے مارے لگے چھوٹے اکھی تے ہاتھ دیتے ادے اما میں نہیں چھڑوا سنگدا صدقے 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 ہوا صدقے ہوا اللہ اکبر جدا چھوٹے اکھی تو ہاتھ چاہے بھرا دا سر جدائی لاش ظالم ان چاہیے اے ان پتہ نہیں کہ تو پکڑے میں نہیں پتہ اے ان چاہ کے تورے اچھا اچھا تو سمجھ گیا دریا دے حوالے کی تھی پچھو چھوٹے سڈ مار کیا کیا کلا نہ ٹرے آون دے وے میں چوکھا جیونا میں بھی آدھا پیا چھوٹا ہاں بسم اللہ نہ امڑی ہے نہ بابا ہے نہ بھیڑی ہے میری انتظار کرے کتاب والا لکھ دے اتھے پانی لاش آئیے اتھ دوڑی او جتھے تیز پانی چل دے اتھے ونج کے مرضی نال کھڑ گئی اے مجبور ہے نہیں نہیں انہ دیا لاش ہی مجبور نہیں ہاں این پانی تے کھڑ گئی لاش کتاب والا لکھ دے کہیں لے چھپ دی وقت ظاہر ہوندی پانی آپ لڑ دے یہ لاش کھڑی ہے یعنی یہ مجبور نہیں حارس واپس آیا دیکھے تا نہ چھوٹا سیدے نہ وڈے دا سارے ایک کنارے تے بھائی دا دا میرا انعام کن گیا شہزادہ اچانک دیکھے تا جھکی جی جاتے کمیز کوئی نہیں نہ سیدی وہ تو لتیا پی ہے این بھیرا دا سار سین نہ لاک ایوان دی رات کدی چہرے تے لیندا ہے کدی سر تے لیندا ہے کدی پیشانی تے کدی بازواں تے لا کے دے تینو کہیا کہ تیرے قتل دا گواہ کوئی نہیں میں موجود ہاں وطن والے پاس منہ کر کے سید گل کیتی ہے سیدا دا نیت مان کرے دی او ہاویں اما ساڈے سامنے پے کے گھر دا میرے ویر عباس دی تیغ کنو ہے شام تے کوفہ صدقے خیر بھائی خیر مک گئی مجلس بیرا دا سر اتھائی لیا ظالم چھوٹے دا سر لا لیا اولاد والے بیٹھے ہو سر نال کوئی نہیں لیکن بیرا دا سر اجے قابو کیتی بیٹھا ہے ظالم سر کھسے دوویں سر توبرے چ پائے توبرا جان دیو جے ودے وچ گھوڑا دانے کھاندا ہے اے اج پہلی دفعہ پڑھدا پیا روایت مت ہو گئی میں پڑھی ہوئی لیکن اج میرا دل اکھے پڑھ چھوڑا مجرم نہ بن ونیا یو جی او کی گلا میں نہیں پڑھدا لاش چا کے دریا دے کول ہے اس ان کر کے چھوٹی ہے ان لاش
دریا دے حوالے کیتی ہے لاش پانی اچ پہنچی ہے کٹیاں رگاں چواز ہے امیر میں آ گیا ایک ایک لفظ امانت نال پڑھ رہا پر آواز ہے امیر میں تے دے دا کھڑا اینو چھوٹے دی لاش دوڑی ہے اونوں وڈے دی لاش دوڑی ہے سینے نال سینہ لمے نہیں لڑے جدو پانی آندا پیائی اوبھے کتنا لڑن اے کوفہ اے اگے کربلا کربلا دے کولوں لنگے ہو سن دریا دے کولواں دا پے اگے مسیب اوتھوں تائیں پہنچن پتہ نہیں شہر کون ہے اس منظر کش کیتی ہے مگ گئی مجلس لاشاں دا لڑنا لکھیا اس وعدہ دو کٹھے ہوئے پتر رکیا دے جدا لوڑ پے وچ یا حسین ما صدق ونے پردیسی بچڑے آئے وین حسین کیڑے وین بی بی آدھی میں زخمی ہاں دفنا نہیں سنگ دی ماتا ودی رول دیا بچے او تیڈی بھین دے پتارن آیا جازی دو میں پتار مائکا تیڈی بھین دے پتارن آیا جازی